منگلا ڈیم نا لیول جڑا بدستور ودھی رہیا اور اج نا جڑا لیول ہے 1233 ہے اور مزید 9 فٹ پانی ذخیرہ کرنے نی گنجائش جڑی ہے او منگلا ڈیم نے اندر موجود ہے۔ اے سیمنٹ نا بھریا ٹینک ہے اور فی الحال اجے خالی نہیں کیتا۔ ایک گڈی آ کھلتی وی ہے، دوئی گڈی آ کھلتی ہے اور تیسری گڈی وی آئی گئی ہے۔ ٹھیک ہے، اے او تکو۔ اج انشاءاللہ پہلے سٹیپ وچ جیڑی بیس تساں تکنے پے نا، اے ساری بیس اس کارنر تو لئی کے نا، اے ساری بیس ہے نا جیڑی اتھے تک، اور اس تو بعد جیڑی اے آلی جگہ نا جیڑی، اے اس نے اندر باہر جیڑی ہے اے آلی جگہ، اے ساری اس نے اندر وی ساری کنکریٹ کرسن، ٹھیک ہے۔ اور اے پوری سائیڈ جیڑی تساں تکن لگے ہو نا، اس پوری سائیڈ کی وی اینڈ تک، اور اس نے دوسری سائیڈ وی۔ تے تساں تکن لگے ہو کنکریٹ پروسیس، اور اے تساں کی میں سٹارٹنگ وچ دسی رہیا واں کہ اجے ہن کنکریٹ سٹارٹ ہوئی ہے۔ صبح 5 بجے نا ٹائم سی، کنکریٹ سٹارٹ ہوئی ہے۔ سامنے تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ، اس سائیڈ پر وی جناب کرین کھلتی وی ہے اور جڑا بیس والی سائیڈ ہے، اس نے پر جڑا نیکسٹ سٹیپ ہے، اس نے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ ولو، امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 9 ستمبر 2025 اور دن ہے منگل نا۔ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ نال جناب دوبارہ تساں نے سامنے، اور تساں تکن لگے ہو بیک گراؤنڈ وچ کنکریٹ پلانٹ نا سارا ویو۔ بالکل جناب رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر جڑا بڑا بیم ہے، اس نے اندر فرسٹ سٹیپ وچ کنکریٹ پینا شروع ہوئی گئی ہے۔ کل نے ولاگ وچ تساں کی میں دسیا سی کہ انشاءاللہ کل ہر حالت وچ جڑا ہے او کنکریٹ سٹارٹ ہوسی، اور الحمدللہ صبح 5 بجے کنکریٹ جڑا او سٹارٹ ہوئی ہے، اور تکنے آں کہ کتنا ٹائم لگنا ہے اس کی مکمل ہونے کی۔ اے تساں کی میں سٹارٹنگ ویو دسن لگے آواں، اور انشاءاللہ تساں کی جڑا اس نا اینڈ ٹائم ہوسی، او وی تساں کی انشاءاللہ میں کوشش کرساں کہ تساں کی ضرور دساں۔ تے اچھا، ہن تساں کی سب تو پہلے ویو کرانے آں کنکریٹ پلانٹ نا، اور پھر اس تو بعد جناب تساں کی لے کے جلساں بالکل ٹاپ والی سائیڈ پر، اور تساں کی کنکریٹ پروسیس دساں، اور منگلا ڈیم نے نظارے وی دساں۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اگر تساں ہمارے چینل پر نوے ہو تو ہمارا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کریں۔ جی جناب، تساں تکن لگے ہوئے ہو ویو کنکریٹ پلانٹ میرپور والی سائیڈ پر، اور بالآخر میرپور والی سائیڈ پر وی بڑے بیم نے اندر جڑا فرسٹ سٹیپ ہے، اس نے اندر کنکریٹ پینا سٹارٹ ہوئی گئی ہے۔ اج صبح 5 بجے کنکریٹ پروسیس جڑا شروع ہویا ہوا ہے، اور تکنے آں کہ لیٹ نائٹ کتنے بجے تک چلنا ہے۔ سیمنٹ والی گڈی جڑی ہے، او وی تکو ایکسٹرا آئی کے اتھے کھلتی ہوئی ہے، اور مکسچر ہن جڑے، او وی دوئے کھلتے ہوئے ہن۔ باقی مکسچر جڑے، او ٹاپ والی سائیڈ پر ہن۔ تساں کی لے کے جاساں انشاءاللہ میرپور سائیڈ نی ٹاپ پر، اور ادھروں وی تساں کی ویو کراساں، کنکریٹ پینے نا سارا پروسیس تساں کی دساں اج نے ولاگ وچ۔ میں سوچیا کہ کیا نا پہلے جڑا نا سٹارٹ ولاگ جڑا نا او کنکریٹ پلانٹ اپروں کراں، کیونکہ اتھوں کنکریٹ تیار ہوئی رہی ہے اور پھر جائی رہی ہے میرپور سائیڈ پر۔ اچھا، میں تساں کی ہن تھوڑا کولوں وزٹ کرانا وا، تے پھر مڑی کے تساں کی لئی کے جلنا وا ٹاپ والی سائیڈ پر، اور ادھروں جناب تساں کی اج ٹاپ اپروں پانی نا ویو وی تکاساں، اور باقی جناب کنکریٹ پروسیس جڑا وا او وی دسنے آں تساں کی۔ ایہہ تاں تساں کی پتہ نا کمپریسر ہے، اس نے اندر پانی جیہڑا نا ایہہ اس کی ٹھنڈا کرنا وا، جیہڑی ایہہ سامنے آلی ٹینکی پئی ہے نا، ایہہ ٹھنڈا پانی کری کے تے اس نے پانی کی جیہڑا نا پھر اندر پلانٹ یوز کرنے۔ اس سائیڈ اپر تکو ہن بجری ریتا جیہڑا او پین لگیا ہوا ہے۔ میں دیکھو۔ اوپر بھائی ہور جیہڑا نا او کیبن چ بیٹھے ہن اور سارا سسٹم جیہڑا کنٹرول کری رہے ہن۔ اے کنکریٹ مکسچر ہن خالی ہوئی کے آیا ہوا ہے ٹاپ آلی سائیڈ اپروں۔ ہن جائی رہے ہیں جناب میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی اپڈیٹ دینے ہاں کنکریٹ نی۔ جی جناب، تکن لگے ہو ویو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا، اور سب تساں کی نظر آئی رہیا ہے کہ کنکریٹ پروسیس جیہڑا او کنٹینیو ہے۔ دو گڈیاں کھلتیاں تکو اج جناب، اک گڈی چوں جناب مکسچر لاہن لگے نے اور دوسری وی جناب نال ہی کھلتی وی ہے۔ واؤ۔ اچھا، جلنے آں تساں کی لے کے آنے اینڈ پر۔ جی جناب، فائنلی تساں ویو تکن لگے ہو ہن بالکل ورکنگ سائٹ نا، اور اے آلا جیہڑا سامنے تساں تکن لگے ہو نا کنکریٹ مکسچر، اے فل کھلتے آ وے، اور جیہڑا سامنے آلا نا، او اس نے وچوں جیہڑا کنکریٹ ہے، او کنکریٹ پمپ ہے، اس نے اندر کنکریٹ پینی پئی ہے، اور جیسے ہی او اتھوں خالی ہوسی تے پھر مڑی کے اس کی اگے لاسن۔ اور دوسرا اس دفعہ جیہڑا نا اک بہتری مزید جیہڑی ہے نا، اس نے کمے چ تیزی آندی ہے جیہڑی، او اس وجہ توں ہے کہ پہلے اے ہونا سی کہ ادھروں اگر سیدھا مکسچر اچھنا سی نا اتھے، تے واپسی پھر اس کی لاسٹ ٹائم جیہڑی کنکریٹ ہوئی سی نا، اس نے وچ اتھوں ریورس کرنے سن، ٹھیک ہے، اے سارا رستہ ریورس کرنے سن، لیکن راتی انہاں اتھے مکسچر آندا ہوا اک، اور اس نے وچوں نا پھر اتھے انہاں اس کی اتھوں ریورس کری کے اتھوں ہی ٹرن کرنے نا سارا سسٹم بنایا ہوا۔ اے جیہڑی جگہ سی نا، اے ساری جگہ صاف کیتی ہے، اے صاف کری کے اتھوں ہن اے جیہڑا مکسچر ہے نا، اتھوں موڑی جانے نے۔ اس نال اے ہویا کہ جیہڑا ہے نا، اس نا جیہڑا پروسیس ہے، او تیز ہوئی گیا ہوا ہے۔ مثلاً کہ اگر اتھوں گڈی ریورس کھڑنے سن تے او اینڈ تک جانے واسطے ٹھیک ٹھاک ٹائم چاہینا ہونا سی۔ ہن تکو تساں، اے تکنے پے نا، اک گڈی آ کھلتی وی ہے، دوئی گڈی آ کھلتی ہے اور تیسری گڈی وی آئی گئی ہے۔ ٹھیک ہے، اے او تکو، یعنی کہ دو گڈیاں جیہڑیاں ریزرو ہوئی گئیاں اور اک گڈی جیہڑی ہے اس نے چوں کنکریٹ جیہڑی ہے کنکریٹ پمپ نے اندر پینی پئی ہے اور اتھوں جیہڑا نا او بیس وچ جائی رہی ہے۔ اے سارا تساں تکن لگے ہو کہ صرف اس گڈی کی اتھوں ٹرن کری کے تے پھر گڈی جیہڑی ہے نا تیزی نال جانی، نہیں تے اتھوں اگر گڈی نا ریورس کرو تے اینڈ باہر جانے تک نا ٹھیک ٹھاک ٹائم ویسٹ ہونا سی اور اس نے جیہڑا کنکریٹ پروسیس ہے نا او تھوڑا لیٹ ہوئی جانا سی۔ اے سارا میں تساں کی دسیا کہ اس دفعہ اس نے چ بہتری آندی ہے۔ اور اے جیہڑا سائیڈاں پر سامان سی نا، اتھوں اس جگہ وچوں جیہڑا اے خالی کیتا ہوا ہے، ہن اے ساری جگہ خالی ہے اور اتھوں گڈی آسانی نال مڑی جانی ہے اور مڑی کے سدھا باہر۔ تے اچھو ہن اگے اینڈ پر جلنے آں۔ ادھروں سارا پروسیس تکی لیا ہوا ہے اور کنکریٹ پمپ نا تساں کی پتہ ہی ہے نا، اتھوں پائپ جیہڑا ہے اس نا جائی رہیا ہے اس جگہ پر۔ اور ہن جناب تکو اگے اینڈ ورکنگ سائٹ۔ ایہہ ساری باہر آلی سائیڈ سی، جتھوں انہاں شٹرنگ لائی کے نا گاڈراں نے اوپر، تے اس سائیڈ اپروں جیہڑا شٹرنگ مکمل کیتی سی۔ ادھر تکنے پے نا، پانی، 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 پانی۔ خوف لگنا میں۔ یہ دن کو بھی مچھر اتنا زیادہ ہے، دن کو بھی اتنا مچھر ہے۔ السلام علیکم۔ پکا پھٹا ہے نا؟ پکا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرے پہ رکھو، اچھا، یہ کدھر ہے، کدھر؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ اللہ دعا سنی۔ لو جناب، اساں تک لگے ہوئے نا فائنل اینڈ سائیڈ اور تکو اتھا ترائی شرائی لانے پے، پانی شانی لگن لگیا ہوا ہے اور کنکریٹ جیہڑی ہے نا بالکل اینڈ اپروں سٹارٹ کیتی ہے۔ اے تکو۔ اور آہستہ آہستہ ایہہ سارا ایریا جیہڑا نا، ایہہ راتی تک فل ہوسی۔ اے تکنے پے ایہہ سارا ایریا۔ موٹر بند، موٹر، موٹر بند۔ اج انشاءاللہ پہلے سٹیپ وچ جیہڑی بیس تساں تکنے پے نا، ایہہ ساری بیس اس کارنر تو لئی کے نا، ایہہ ساری بیس ہے نا جیہڑی اتھے تک، اور اس تو بعد جیہڑی ایہہ آلی جگہ نا جیہڑی، ایہہ اس نے اندر باہر جیہڑی ہے ایہہ آلی جگہ، ایہہ ساری اس نے اندر وی ساری کنکریٹ کرسن، ٹھیک ہے۔ اور ایہہ پوری سائیڈ جیہڑی تساں تکن لگے ہو نا، اس پوری سائیڈ کی وی اینڈ تک، اور اس نے دوسری سائیڈ وی۔ ایہہ پہلا سٹیپ جس طرح تساں اسلام گڑھ سائیڈ پر تکیا سی، اس طرح اج اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی، اور فیر انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ وی اتھا کنکریٹ ہوسی، او وی تساں کی دساں۔ اج میرپور سائیڈ پر الحمدللہ کنکریٹ پروسیس جیہڑا شروع ہوئی گیا ہوا ہے، اور سمجھو کہ اک بیس جیہڑی ہے نا، او بننی سٹارٹ ہوئی گئی ہے۔ اتھوں ایہہ تکن لگے ہونے سو، ایہہ پورا ایریا جیہڑا ہے، ایہہ بالکل تیار ہوئی گیا سی، اور اس نی شٹرنگ جیہڑا، پلیٹاں وغیرہ او وی ساریاں لائی چھوڑیاں نے۔ باہرلی سائیڈ اپروں تساں تکن لگے ہونے، ادھر وی پٹے لگے ہوئے نے اور اس نے اندر وی لگے ہوئے نے، ٹھیک ہے۔ ایہہ بڑا خوبصورت جا ویو تکن لگے تساں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا۔ اور اج تساں تکن لگے ہو کنکریٹ پروسیس، اور ایہہ تساں کی میں سٹارٹنگ وچ دسی رہیا واں کہ اجے ہن کنکریٹ سٹارٹ ہوئی ہے۔ صبح 5 بجے نا ٹائم سی کنکریٹ سٹارٹ ہوئی ہے، اور انشاءاللہ اج نا پورا دن وی اور راتی ہو سکنا کہ لیٹ نائٹ جیہڑا ہے ایہہ کنکریٹ مکمل ہوسی، اور ماڑی کوشش ہوسی کہ انشاءاللہ تساں کی نیکسٹ ولاگ وچ جیہڑا نائٹ ویو ہے او وی تساں کی تکاساں، اور کتنے بجے کنکریٹ اینڈ ہونی ہے او وی دساں، اور کتنے فٹ کنکریٹ اس نے اندر پینی ہے او وی انشاءاللہ تساں کی دساں۔ سامنے تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ، اس سائیڈ پر وی جناب کرین کھلتی وی ہے، اور جیہڑا بیس آلی سائیڈ ہے اس نے پر جیہڑا نیکسٹ سٹیپ ہے اس نے اندر کنکریٹ کرنے واسطے نا جیہڑا شٹرنگ وغیرہ اس سائیڈ وی شروع ہے۔ اور سائیڈا پر تساں تکن لگے ہو جناب منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ، اور پانی نا لیول تساں کی پتہ نا اس لے 1233 کی وی کراس کری گیا ہوا ہے۔ یا ہن سارا تساں پروسیس تکنے پے ہو، اے آلا جیہڑا کنکریٹ مکسچر ہے نا، اے خالی ہوئی گیا۔ اور جس طرح کہ میں تساں دسیا سی کہ دو گڈیاں جیہڑیاں نے او ریزرو کیتا کھلتیاں۔ ٹائم جیڑا نا بہت زیادہ سیو ہوسی اس نی وجہ تو۔ اور یہ گڈی ہن جاسی بیک، اور دوسری گڈی جیڑی ہے نا، او اگے آسی۔ اے تکو جی ہن دوئی گڈی ہن اگے آئی گئی ہے۔ ہن جیڑی گڈی اتھوں آؤٹ ہوئی ہے، خالی ہوئی ہے، اس کی ہن اتھوں موڑسن۔ اس سائیڈ اپروں تاں پانی بالکل اے لگنا کول۔ اے لگے پے۔ باقی اے جیڑیاں تساں کی دسیاں سن، پورٹ بیرنگ جیڑیاں دو انسٹال ہوئیاں سن، او اک اے دا ہے، اک او دا ہے۔ اے کیبلاں جتھا پئیاں ن، سٹریسنگ کیبل ہے جیڑی، پائپ وغیرہ پے نی، انہاں نے اوپر وی اج کنکریٹ پئی جاسی اور اے سارا ایریا جیڑا نا بند ہوئی جاسی۔ باقی اس سائیڈ اپر تکنے پے کتنا بڑا جال بنتے آوے۔ اے سامنے باہر آلی سائیڈ ہے۔ اس سائیڈ اپر وی یا شٹرنگ وغیرہ کرنے واسطے نا گو بدنی ہے، اس پاسے وی فولڈنگ وغیرہ لائی کے پٹے شٹے لائے ہوئے۔ باقی اے جیڑا حصہ ہے، اے بنسی، اس نے اندر کنکریٹ پیسی اور اے جیڑا ہے نا، اے مکمل ہویا۔ اور ادھروں تک انہاں نا لیول دوواں نا جیڑا سیم ہے ہن۔ جتنی اس نی ہائٹ ہے نا، اتنی اس نی ہائٹ وی ہے۔ آہ سامنے تکنے پے دوسری پورٹ بیرنگ ہے پئی ہے۔ اے سا ہن پلا نی دوسری سائیڈ تکنے پے ہو۔ اے تکنے پے ہو ویو، جتھوں پل شروع ہونا ہے۔ پول تکو ہاں جیڑے کتنے کتنے زیادہ جیڑے نے پانی نے اندر ڈبی گئے۔ اج جیڑا بیس وچ کنکریٹ کرسن نا، اس نے وچ اے جیڑا تساں کی نظر اچھنا پیا، اے آلی جگہ پہ، اے تکنے پے اتھوں شٹرنگ لائی ہوئی ہے اس باری۔ اے سارا جتنا حصہ ہے نا، اے پورا توڑو توڑ، اے سارا بھرن جاسی، اے بالکل اینڈ تک نا اس کی بھرسن، اتنی کنکریٹ اس نے اندر پیسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او تساں نال میں شیئر کیتی ہے۔ بالآخر میرپور سائیڈ پر وی جناب بیس آلی سائیڈ پر کنکریٹ پینا سٹارٹ ہوئی گئی ہے۔ اور اس لے میں تساں کی سارا اتھے نا ویو تکایا ہوا ہے، پلانٹ نا جیڑا سارا ویو سی او وی تساں کی دسیا، پانیاں نی اج نی اپڈیٹ جیڑی ہے او وی تساں نال شیئر کیتی ہے۔ تے اسے نال مکی اج نے ولاگ چ اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔